بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ بن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک وتمتعہ فیہا۔ یا رب، محمد و آل محمد دعا ہے، تساں تمام مومنین دا ٹرایا، میں حقیر دا پڑھیا، میرے بھائیاں بزرگاں دا پڑھیا، بابا جی دا اہتمام، خرچ اخراجات، لنگر نیاز، ٻارہواں بادشاہ اپݨے دربار وچ قبول تے منظور۔ جڑے نیک اور شرعی مقاصد لے کے آئے ہو، بادشاہ حسین تہاݙیاں جھولیاں بھر کے ٹورے۔ سارے مل کے دعا منگو، جتنے مومن بیمار ہن، بیمار کربلا تے ݙکھاں دے صدقے مالک صحت عطا فرمائے۔ تہاݙی نگری شہر جتھاں جتھاں وی ساݙے سنی شیعہ بزرگ، ساݙے جوان کتھائیں تکلیف نال ہن، مالک صحت عطا فرمائے۔ سارے دعا منگو، جتنے نوجوان بے روزگار ہن، مسافرہ شام دے ݙکھاں دے صدقے، اڄ دے ݙینہہ دے صدقے، جتنے نوجوان بے روزگار ہن، مالک انہاں کوں صحیح معنی روزگار عطا فرمائے۔ ہک مومن مخصوص واسطے دعا منگو، روزگار کوئی نہیں، مالک صحیح معنی اونکوں روزگار عطا فرمائے۔ مالک اللہ ساکوں پنج وقت دا نمازی بݨا، ساݙے حقیقی وارث حجت خدا دا جلدی ظہور فرما۔ اس قابل بݨا انہاں دی زیارت توں مشرف ہو سکوں، انہاں دے متھے لڳ سکوں۔ اللہم صل علی محمد و آل محمد۔ عبادت سمجھ کے مل کے بآواز بلند صلوات پڑھو۔ ٻارہویں شہنشاہ دی آمد و سلامتی واسطے اچی صلوات پڑھو۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ الحمد للہ رب العالمین۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات وعلی فیہ ووزیرہ وخلیفتہ وابن عمہ امیر المومنین۔ صلوات وعلی سیدۃ جلیلۃ مخدومۃ المقدسہ طاہرۃ المطہرہ عالمۃ العاملہ صدیقۃ الکبریٰ المدفونۃ سرا۔ جݙاں دفن ہوئی، ڈھلی ہوئی رات آئی۔ میں صدقے تھی پوواں۔ سارے مکاݨ ݙیوݨ آئے وے نا مسافرہ شام، ٻارہویں امام کوں مکاݨ ݙیوݨ آئے وے۔ بابے دا سہرا اس وقت دے ترائے امام میری سائݨ دے جنازے نال، جیڑھی رو رو کے آہدی، یا علی، میݙا جنازہ راتی چاویں۔ ڄاݨدے سارے ہیوے جو کیوں آکھیس۔ یا علی، میݙی قبر دا نشان ہک نہ بݨاویں، میݙی قبر دا پہرا ݙیویں۔ بی بی آہدی، یا علی، میں ٹری وینی آں، ہے، بسم اللہ کر۔ ساری زندگی میں تہاݙے کول کجھ نہیں منگیا، اڄ کجھ منگدی آں، ݙیسو؟ بادشاہ فرمیندن، حکم کر۔ بی بی آہدی ہے، گھر پوے، ہر جمعرات میری اولاد میری قبر تے گھن آوے۔ بی بی آہدی، یا علی، توں ڄاݨدیں میݙا حسن امیر ہے، نیندر ہووے نہ جڳاوے۔ میݙی عالیہ دھی کوں شرم ٻہوں آندی ہے، نہ آوے خیر ہے۔ بی بی آہدی ہے، منت لاوے، حسین نیندر ہووے چائی آوے، میݙی قبر تے سڄے سماوے، میݙے زخماں دے علاج دا ناں حسین ہے۔ واہ واہ، واہ واہ، بڑی قبول مجلس واہ۔ ول مغصوبہ تے جہراں جݙاں لٹی، چٹا ݙینہہ ہئی۔ سیدۃ نساء العالمین اکھاں بند کر کے صلوات۔ وچوں محمل دے آواز آئی۔ ذرا روک سجاد مہارے، ہن کیاں چراغ محلاں تے، نالے ݙسے کیڑھا وچوں محمل دے آواز آئی، ذرا روک سجاد مہارے، ہن کیاں چراغ محلاں تے، نالے ݙسے کیڑھا نہ ہویا بھولی شام۔ سیدہ پچھ پھپھی توں مر ویسیں، ویر دی ماتم دار، تیݙے ویر دے قتل دی عید منائی نے ایہو شام والا۔ رووݨ ݙے، رووݨ ݙے۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں چاچا۔ وچوں محمل دے آواز آئی، ذرا روک سجاد مہارے، ہن کیاں چراغ محلاں تے، نالے ݙسے کیڑھا 24 رات دیاں تھکیاں سیݨیں، جݙاں شام دے ٻاہروں آئیاں، راوی لکھ ڳیا اے، ترائے ݙینہہ پورے میݙیاں سیݨیں کھڑیاں۔ راوی لکھ ڳیا اے، ترائے ݙینہہ پورے میݙیاں سیݨیں کھڑیاں۔ لفظ بدلاواں چاہیے۔ سجاد آہدے ترائے ݙینہہ پورے میݙیاں پھپھیاں کھڑیاں۔ سجاد دیاں ڳلیاں تے جݙاں ٹوری آئی آن سپاہیاں، ٹری چوتھے ݙینہہ ٹرݨ والی گھن کنڈ پچھوں ترائے بھرڄائیاں۔ اللہ تہاکوں وسدا رکھے۔ جتنے سنی شیعہ بزرگ، میرے جوان بھرا ٹر آئے وے، مالک زندگیاں دراز فرماوے۔ چونکہ مسافرۂ شام دی شہادت پڑھیچݨی ہے۔ میݙا دل ہے میں تہاکوں اسے سئیݨ دے چند ݙکھ سݨا ݙیواں۔ اڄ ݙاہویں توں گھٹ نہیں۔ اڄ سجاد آہدا ٻیٹھے میں یتیم ہاں، میں صدقے تھیواں۔ بزرگ ٻیٹھے وے، میں تہاکوں سبق سݨاوݨے، تہاݙے کول دعا گھنݨی ہے۔ بابے انہاں دا اہتمام قبول ہے۔ مالک اجر عظیم عطا فرمائے۔ اللہ تہاݙے ٻچڑاں کوں ہر میدان وچ کامیابیاں، ترقیاں عطا فرمائے۔ پہلا قدم میݙی سئیݨ دا شام دے بازار اچ ہے، رش ودھ ڳئے۔ میں صدقے تھیواں، بڑا خرچہ تھئے دین تے۔ تیݙا ساݙا لڳا کجھ نہیں، علی دیاں دھیاں دا ٻچہ کجھ۔ جیں ویلے ہر پاسوں رش ودھے نا، جی بسم اللہ کراں، میں نوکر ہاں۔ بسم اللہ کراں۔ چاچو نے سچ ٻیٹھے آہدن، عباس دے بعد میݙی سئیݨ دے ماݨ مک ڳئے۔ صدقے تھی پوں۔ جیں سانگ تے سر سوار ہئی نا بادشاہ حسین دا، صرف صابر نہیں، صابراں دا سلطان۔ چاچا جیں ویلے رش ݙٹھے نا بادشاہ حسین، ارادہ کیتس جو میں اکھ بند کراں۔ حوصلہ ݙیکھ علی دی دھی دا، جیں توحید بچائی، جیں نبوت بچائی، جیں امامت بچائی، جیں تیݙا ساݙا پردہ بچائے۔ ایویں بھرا دی سانگ دو ݙٹھس۔ حسین کربلا 70 قدم تے قرآن چا کے میں قاتل دیاں منتاں کر کے آہدی رہی ہاں، نہ مار، ایندے چھڑاوݨ والا کوئی نہیں۔ میں جرات ݙکھائی ہے، میں ہک ہک ضرب ڳݨی ہے۔ کربلا ہئی تیݙی مقتل گاہ، جتھاں میں آ ڳئی ہاں، اے ہے میݙی مقتل گاہ۔ بھیݨ تے منت لا، اکھ بند نہ کر، پڑھ قرآن، ہݨ میݙا پردہ نہیں بچدا۔ واہ واہ، واہ واہ۔ توں قرآن پڑھسیں، میں بازار عبور کریساں۔ درجات بلند ہوون بابے 38 آلے دے، بسم اللہ دا ثواب ہوون۔ بھرا دی نسل دی ضامن ہے۔ جتھائیں بادشاہ دی رت ودھ ونڄے ہا نا، رو کے آہدی، سجاد رت تھوڑی رو، توں مر ڳیوں، میں کن ویساں؟ صدقے تھی۔ عورتاں مکاناں دیاں چھتاں تے، اعلان تھئے، مارو، باغی آ ڳئے۔ باغی نہ، نمازی ہا۔ اللہ تہاکوں ساکوں نمازی بݨاوے۔ جنہاں علی دے بدلے گھنݨے ہوون نا، علی دیاں دھیاں بازار وچ آ ڳئین۔ اے اعلان تھئے، ہندا دی چاچا نوکرانی ہے، ہندا دے سامݨے آ کھڑی، آہدی میکوں اجازت ݙے، اعلان تھئے میں بازار وینی ہاں، میں تماشا ݙیہدی۔ میں صدقے تھیواں، تساں سوہݨی قدر کیتی ہے چاچا۔ جیں ویلے تماشے دا ناں ہے نا، ہندا تڑپ ڳئی ہے۔ آہدی اے کیا آکھئی؟ تیکوں پتہ نہیں میں علی دی دھی دی کنیز ہاں۔ توں ہیں میݙی کنیز۔ تماشا نہیں، تیکوں اجازت ݙینی ہاں، بازار ونڄ۔ نالے میں سݨے جیڑھے ہݨ قیدی آئن نا، اے مدینے دے وسدے۔ بازار ونڄ، پتہ کر، اگر ہوون نہ قیدی مدینے دے وسدے، وت دیر نہ کریں، جلدی نال گھر میݙے کول ول آ۔ میں انہاں قیدیاں دی قید رہا کرویساں، جیلے وطن تے ول ویسن نا، تے میݙی مرشدزادی کوں پتہ لڳسی جو مدینے دے وسدے قیدی ہن، تے میݙی کنیز قیداں رہا کرائن، خوشی تھیسی، میݙے حق دی دعا کریسی۔ چاچا، اینکوں کیڑھا پتہ جیڑھی بازار اچ آئی کھڑی ہے، ماݨ مکا کے آئی کھڑی ہے۔ واہ واہ، بڑی قبول مجلس۔ بسم اللہ۔ جیڑھی ماݨ مکا کے آئی کھڑی، اکبر کہا کے آئی کھڑی۔ بھائی جان بازار دے پاسے ٹر پئی۔ لوگ شراب پئے پیندے ہن، بے شمار دی لعنت ہوون۔ کجھ بدمعاش نچدے ودن، اعلان ودا تھیندے، مارو باغی آ ڳئے۔ صرف باغی نہیں، بھیݨیں نال ڳئے۔ میں صدقے تھی۔ ایں قرآن دی تلاوت دی آواز سݨی ہے، اسے سانگ دو ݙٹھس، جیں سانگ تے بادشاہ دا کٹا ہویا سر۔ اپݨے آپ کوں آہدی، اے باغی نہیں، اے نمازی ہے، اے شریف ہے۔ باغی نہیں، کوئی شریف اجڑ ڳئے۔ باغی انج دا قرآن نہیں پڑھدے۔ ہک جوان ݙٹھس جیڑھا پاݨی نہیں، خون ودا روندے۔ میں صدقے تھی واں، اے ݙکھ برداشت نہیں کر سڳی، غربت قیدیاں دی برداشت نہیں کر سڳی۔ ہک ہک اکھ، کئی کئی نیر جاری۔ جلدی نال واپس ولیے، ہندا کوں روندا ݙٹھے۔ کیوں روندی؟ ہݨے تاں توں میکوں آہدی ہاویں میں تماشا ݙیکھݨے۔ ایویں ہندا دے پاسے ݙیکھ کے آہدے، توں سچی ہیں، توں اتھاں کھڑی ہیں، بازار اچ ونڄیں ہا، توں ہی روویں ہا۔ واہ واہ، واہ واہ، بسم اللہ کر۔ ہے قبول ہووے تو نوکر۔ بازار اچ ونڄیں ہا، توں ہی روویں ہا۔ قیدی اڳے ہی آندے ہن، جیڑھے ہݨ قیدی میں ݙیکھ آئی ہاں نا، اے کوئی وکھرے رنگ دے قیدی۔ اتنی غربت ہے، میݙا دل ایویں آہدے دیوار ہی ٹکر مار کے میں مر ونڄاں۔ نالے ہنی مدینے دے وسدے۔ چاچا جیں ݙسس نا جو مدینے دے وسدے تڑپی ہے۔ آہدی وت پرے نہ کھڑ، میݙے نیڑے آ۔ کتویں رات ہے، میکوں ݙراکلے خواب ݙسی۔ شالا میݙے پیر دو خیر ہووے، شالا اکبر دی جانی دو خیر ہووے۔ آہدی میں تیݙے کول اجازت گھدی ہے، بازار دو ٹر پئی آں۔ میں ݙٹھے رش ٻہوں ہئی، لوگ شراب پئے پیندن، کجھ نچدے ودن، عورتاں دیاں جھولیاں چ ہن پتھر۔ ہندا ہک اعلان تھیے، مارو باغی آ ڳئے۔ روندی اس واسطے ہاں، اڄاں باغی باغی دی صدا نہیں مکی، اچانک میݙے کناں تے قرآن دی تلاوت دی آواز ہے۔ ایہو جملہ سمجھ اچ آ ڳیا نا، تہاݙی مکاݨی تھئی ہو ویسی۔ ایویں ہندا دے پاسے ݙٹھس، اڄ توں تاں میکوں آہدی ہاویں جو مدینے آلے سید، میݙا بادشاہ حسین ٻہوں سوہݨا قرآن پڑھدے۔ ہندا دی کوئی شک ہے؟ بسم اللہ کر۔ میݙے پیر توں سوہݨا قرآن پڑھ ہی کوئی نہیں سڳدا۔ ایویں ہندا دے پاسے ݙیکھ کے آہدی، بھاویں توں ناراض تھیویں نا، جیڑھا قاری میں سݨائیاں، ایں توں سوہݨا کوئی نہیں پڑھ سڳدا۔ ہائے، ہائے، بسم اللہ کر۔ آہدی مندیاں، بسم اللہ کر۔ ایں توں سوہݨا پڑھ ہی کوئی نہیں سڳدا۔ میں مندی ہاں، تیݙا پیر سوہݨا پڑھدا ہوسی۔ ہندا آہدی وت نہ آکھیں، گناہگار تھیسیں۔ توں میݙے نال مدینے ونڄیں ہا نا، تیں میݙے پیر دا سݨے ہا قرآن، توں انج نہ آکھیں جو سوہݨا پڑھدا۔ ہندا دے پاسے ݙیکھ کے آہدی، مندی ہاں تیݙا پیر سوہݨا پڑھدا ہوسی، مسند تے ٻہہ کے پڑھدا ہوسی، مصلے تے ٻہہ کے پڑھدا ہوسی۔ دھڑ نال سر سلامت ہوسس۔ ہندا، جیڑھا قاری میں سݨائیاں، دھڑ ہے کوئی نہ، نیزے دی چونج اے۔ اللہ ڄاݨے لڳدی کے۔ آہدی پڑھ قرآن، میݙا پردہ نہیں بچدا۔ واہ واہ، بسم اللہ کر۔ پڑھ قرآن، میݙا پردہ نہیں بچدا۔ اٹھویں امام کول ہک بندے پچھا، مولا، تہاݙی مجلس چ آ ٻہوں، ویݨ کر کے رہوں تاں وت۔ فرمایا، میری ݙاݙی عالیہ دی سنت ہے۔ ہے مولا، اگر ویݨ ہی کروں تے نال ماتم ہی کروں۔ فرمایا، اصغر دی ماں دی سنت۔ جیڑھے مجلس چ آ ٻہندے نا تے رووݨ نہیں آندا۔ میں کݙاں نہیں آکھوں توجہ نہیں۔ چونکہ اٹھویں امام فرمائے، ہے مولا، تہاݙی مجلس چ آ ٻہوں تے ساکوں رووݨ نہ آوے تاں وت۔ پڳ دے پیچ کھل کے ڳل اچ آ ڳئے۔ روندے روندے ݙاڑھی پسی۔ فرمایا، سوال اوکھا کیتے۔ ہووے ساݙی غربت، ہووے ساݙے منݨ آلا، ساݙے ݙکھ سݨ کے رووے نہیں، ہو نہیں سڳدا۔ اگر ساݙی مجلس اچ آ ہی ٻہندے نا، تے تیکوں رووݨ نہیں آندا، اساں لڄپال ہیں۔ جتنی دیر توں مجلس اچ ٻہندے، سوچیندا تاں رہندا ہوسیں، ایݙے شریف ہن، مسلماناں لٹا کیوں آ؟ بسم اللہ کر۔ جیں ویلے ݙسیس نا جو کٹا ہویا سر ہے، نیزے دی چونج اے، قرآن سوہݨا پڑھدے، تڑپی۔ آہدی عام قیدی نہیں۔ اے معجزہ یا نبی ݙکھا سڳدے یا امام ݙکھا سڳدے۔ کوئی ٻیا ݙکھ سݨا۔ آہدی ہک جوان ہے جیڑھا راتاں دا روندا ہے۔ اڄ تے میں ݙٹھے پاݨی روندن۔ اے پاݨی نہیں، خون آندا روندے۔ لڳدی کے؟ آہدی تھوڑا رو، توں مر ڳیوں، میں کنوں ویساں۔ تیݙا آسرا ہے، میں شام آئی ہاں، تیݙے آسرے تے میں دربار ویساں، میں شرابی نال ٻلیساں۔ میں صدقے تھی۔ آہدی میں ݙٹھا 71 سر ہن، جیڑھے نیزہ تے سوار ہن۔ ایہو لفظ سݨیں تے قدر کریں۔ ہک سر میں ݙٹھے جیڑھا سانگ تے نہیں، گھوڑے دی گردن نال لٹکا ہوئے۔ بسم اللہ کر، وفا توں صدقے تھی پو۔ یا اے سوار نہیں تھیا، یا ایکوں سوار نہیں کیتی۔ آہدی میں سانگاں ݙٹھیاں۔ ہک سر میں ݙٹھے 57.5 سال دا، ہک ہے 32 سال دا، ہک ہے 18 سال دا۔ میں سر ݙٹھن، اپݨے آپ کوں آہدی رہی ہاں، کربلا جنگ تھئی ہوسی۔ ہندا، ہک ایہو جیہاں سر میں ݙٹھے، میکوں پک تھی ڳئے، کربلا جنگ نہیں، ظلم ہوئے۔ بسم اللہ کر، میں نوکر۔ کیا بات ہے بھئی تہاݙی؟ کربلا جنگ نہیں تھئی، ظلم ہوئے۔ آہدی کیہو جیہاں سر ݙٹھے؟ آہدی اوندی غربت میں برداشت نہ کر سڳی، میں سانگ تلے آ کھڑی ہاں۔ درجات بلند ہوون۔ بابے ٹھتری آلے تھی بند پڑھدے نے، اجازت تاں سݨا ݙیواں تہاکوں میں۔ ہندا دے پاسے ݙیکھ کے آہدی، اوندا چہرہ ݙیکھ کے انج لڳدے جیویں فلک تے ہے مہتاب ہے۔ کل 6 ماہ دا ہے سن اوندا، پچھاں قتل دے کیا اسباب ہے۔ آہدی میں پچھی ای وطن تے ذات اوندی، میکوں ݙتا ہس ادب جواب ہے۔ میں چھوٹا ویر معصوماں دا، میݙی ماں دا نام جناب ہے۔ واہ واہ۔ بسم اللہ کر، بسم اللہ کر، نوکر ہاں۔ اوندا چہرہ، میں نوکر ہاں، بسم اللہ کر۔ آہدی اوندا چہرہ ݙیکھ کے انج لڳدا ہے جیویں فلک تے ہے مہتاب ہے۔ کل 6 ماہ دا ہے سن اوندا، پچھاں قتل دے کیا اسباب ہے۔ آہدی میں پچھی ای وطن تے ذات اوندی، میکوں ݙتا ہس ادب جواب ہے۔ میں چھوٹا ویر معصوماں دا، میݙی ماں دا نام جناب ہے۔ میں صدقے تھی پوواں۔ عالم عباس پہنچے۔ بسم اللہ کر۔ جئیں لے ݙو ناں سݨے نس نا چاچا۔ چونکہ جتنا میکوں ٹائم آکھا ہنے، میں اپݨے ٹائم which مجلس پڑھݨی آئی۔ میں صدقے تھی پوواں، معصومہ تے اصغر دی ماں دا ناں۔ ہندا انج تڑپی ہے جیویں پکھی نوں گز لڳدے۔ آہدی ہے، کیہو جیہا ناں پئی چیندی؟ اے تاں اصغر دی بھیݨ دا ناں ہے، اے اصغر دی ماں دا ناں ہے۔ کنہیں میں اجڑ تاں نہ ڳئی؟ کنہیں میݙے بھول، میݙے خواب سچے تاں نہیں؟ کنہیں میݙے پیر دی جنج تاں لٹ تاں نہیں پئے؟ آہدی ہے، جلدی کر ونڄ دربار، پیغام بھیج، جیڑھے قیدی ہݨ آئن نا بازار اچ، میں انہاں دا سلام کرݨا ہے، میں ملاقات ہی کرݨی۔ میرے ݙیکھ نیاز حسین، بسم اللہ کر۔ میں ملاقات ہی کرݨی ہے، قیدیاں دا سلام ہی کرݨا۔ ایہو کجھ آہداں۔ جئیں گھر اچ برتن دھوتے ہن نا، برتن، اوندے واسطے پردے کائناتاں لڳ ڳئیاں۔ جئیں پردہ بچائے، او مٹی تے ٻہہ کے روندی ٻیٹھی۔ میں صدقے تھی پوواں، اللہ تہاکوں وسدا رکھے۔ اوندے واسطے پردے لڳے، جئیں گھر اچ برتن دھوتے، جئیں پردہ بچائے، مٹی تے ٻہہ کے روندی ٻیٹھی۔ او میں صدقے تھیواں۔ دھی دا ناں ہے رملہ۔ دھی کوں سݙس، نال لیس۔ اتھاں آ کھڑن، جتھاں میݙا امام مٹی تے ٻہہ کے رت ٻیٹھا روندا۔ اتنا میں پڑھنا ہا۔ ویڑھے او جھائیں وسن جتھاں بادشاہواں دا ذکر پیا ہوندا ہے۔ سنی شیعہ بزرگ بھرا ہمیشہ وسدے راہون۔ اللہ تہاݙے ٻچڑاں کوں ہر میدان وچ کامیابیاں، ترقیاں ݙیوے۔ جیڑھی ڳل کیتی سی، اجازت ہے تہاکوں ویݨ سݨاواں چا؟ صدقے تھی۔ ہکل مار کے آہدی ہے، قیدی میݙا سلام۔ میں صدقے تھی۔ بادشاہ فرمیندے نے، ہندا میݙے سلام۔ سیدہ تھک نہ پئی، ہک دفعہ سلام وت کر۔ ہائے، واہ واہ، واہ واہ۔ بسم اللہ کر، بسم اللہ کراں چاچا، بسم اللہ کراں۔ ہیں قیدی سلاماں واسطے سکدا ودیں۔ غریب آہدے تیݙے سلاماں واسطے نہیں، جیڑھی مندری پئی ودی ایں، میݙے پیو مظلوم دی۔ ایں مندری نال میݙے بابے غریب دی انگل آئی، مقتل گاہ چ میݙیاں پھپھیاں ڳلیندیاں ہن، لبھدی نائی۔ بسم اللہ کر، بسم اللہ کر، ویݨ کر کر انہیں کرو بابا۔ جیڑھی مندری پئی۔ پئی ودی ہیں میݙے پیو مظلوم دی۔ ایں مندری نال میݙے بابے دی انگل۔ مقتل گاہ اچ میݙیاں پھپھیاں ڳولیندیاں ہن، لبھدی نائی۔ میں صدقے تھی۔ چاچا، ماواں دھیاں ٹردیاں پئین، جیویں مٹی تے ٻہہ کے ݙیہدی ٻیٹھی۔ ہکل مار کے آہدی، بی بیاں، میں تہاݙی منت کریندی آں، ہݨ میݙا تعارف نہ کرائے۔ بی بی آہدی، او پئی آہدی اے، جیڑھی میݙے گھر اچ میݙے برتن دھوندی ہئی۔ واہ واہ۔ بسم اللہ کرو۔ ماواں دھیاں ٹردیاں پئین۔ میں صدقے تھیواں، آ ڳئن۔ ماواں دھیاں ٹردیاں پئین۔ ایہو جیہاں ویݨ کرݨ لڳا۔ مصلے تے یاد ہے، تساں رو پوسو۔ اچانک رملہ دی نگاہ معصومہ تے پئے ڳئی۔ آہدی، اماں توں ایں پاسے ونڄ، میں اوں پاسے وینی آں جتھاں معصومہ کھڑی۔ سامݨے آ کھڑی، آہدی، معصومہ میݙا سلام۔ آہدی، رملہ میݙا ای سلام۔ ہیں بی بی، میݙے ناں توں کیویں واقف ہیں؟ بی بی آہدی، صرف تیݙا ناں نہیں، میں تاں تیݙی ماں دے ناں توں واقف ہاں۔ واہ واہ، واہ واہ، سوہݨی مکاݨ ہے بابا۔ آہدی اے بی بی، اللہ مان کر، او تاں علی دی دھی دی کنیز۔ اچھا بی بی، میکوں ݙسا، 71 سر جیڑھے سانگاں تے سوار ہن، منت لا میں پچھݨ آئی، اے کیندا سر اے جیڑھا گھوڑے دی گردن نال لٹکا ہے؟ ہائے، میکوں تعارف کروا۔ پیو دی سانگ دو ݙٹھس، وت پھپھی عالیہ دو ݙٹھس، اشارہ کیتا نے، پچھدی جو ہے، تعارف کروا چا۔ جیں لے آکھس میکوں ݙسا اے کیندا سر اے؟ رنی اے میری سیݨ تے رملہ دے پاسے ݙیکھ کے آہدی اے، اے آسرا ہے اللہ راسیاں دا، ایندا لقب ہے صاحب وفا ہے۔ میݙے ویر صغیر دی پیاس کیتے نوہیں بازو قلم۔ میں کراں میݙے ویر صغیر دی پیاس کیتے نوہیں بازو قلم۔ میں کراں۔ بی بی آہدی اے، ہکو ساتھ چلن، اے جھڑ پوندے، ایہو درد ڳیا ہسپائے۔ جݙاں سامݨے آندے کوئی ݙسدی ہے بن چادر عون دی، عون دی ماں۔ بسم اللہ کر، میں نوکر۔ بی بی آہدی اے، اے آسرا ہے اللہ راسیاں دا، ایندا لقب ہے صاحب وفا ہے۔ میݙے ویر صغیر دی پیاس کیتے نوہیں بازو قلم۔ ہک سانگ تے چیندن، اے جھڑ پوندا ایہو درد ڳیا۔ اس کا ہے جݙاں سامݨے آندا۔ ہک ݙسدی ہے بن چادر۔ آہدی اے بی بی، آؤ بسم اللہ، لڳے ہو، لڳے ہو، خیر ہے، لڳے ہو۔ بسم اللہ کرو۔ جݙاں سامݨے آندے کوئی ݙسدی ہے بن چادر۔ بادشاہ حسین وݙا ساہ نہیں۔ آہدی ہے بی بی جی، منت لا میکوں مکمل تعارف کروا۔ سݨ گھنسو مکمل تعارف۔ اجازت ہے بھائی؟ جیں لے آکھس منت لا مکمل تعارف کروا۔ رنی اے میݙی سیݨ تے رملہ دے پاسے ݙیکھ کے آہدی ہے، میں رشتہ دار رسول دی ہاں، میݙا وطن ہے شہر مدینہ، تفصیل دے نال ݙساواں ہا، کھڑئی سامݨے شمر۔ ظلم دے نال بے دینا، میݙے پیو کوں لوگ حسین سݙیندن، ہیوی میݙا نام۔ بی بی آہدی اکبر دی جنگ تے لٹ پئے ڳئی ہے، چاچے عباس دا بازو قلم۔ دختر شاہ لاپتہ زینب، مقصد دین کبریا زینب، کشتی دین حق حسین غریب، کشتی دین حق حسین غریب، کشتی دین کی ناخدا زینب۔ ابھی آپ کے سامنے ذاکر عالم عباس بھٹی صاحب ذکر محمد و آل محمد بیان فرمائیں گے اور اس کے بعد ماتم داری ہوگی، جس سے چکوال پارٹی نوحہ خوانی کرے گی۔ ذاکر عالم عباس بھٹی صاحب۔